مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من تبرع استفعل عليه صحفات تنقص أصل مثلتاتن كعدم محتتاتن حيزا بذكار يسكبر أب إنا ترى الوقت التغرب مدبيا كفوتي لساني من يوز عطواني هاي سجدن عني عبد أحوت ملاخي كتاوخي قنا مستري فتحي سلام كميتو علو كبرات تخداتلتنا نايلومي عسران شوعتن تاريخ التشحن عسران سلستن تحستنا حجي جمرالو مكتتالكم اي فلينا مسانا تصنحو ناي روسيا ناي وطاء قدايات منيستر سرغي لافروف ناب هاقرات دبوب افريقا اسواتيني انغولان ايرتران مبزح حكايدو እዚ ሚኒስተር ናብ አፍሪካ መስአተወ ናይ ጀርመን ቤት ጽሕፈት ወጻ ጉዳያት አብ ትዊተር ላቭሮቭ ናብ አፍሪካ ዝኸደሉ ምኽንያት ነዚ ንምርአይ ዘይኮነ ኢሉ ስእልን ሓደ ሊዮፓርድ ንዝተባህለ እንስሳ ብምቕማጡን ነቲ ናይ ሩስያ ሚኒስተር ዝቃወም መልእኽቲ ብምስፋሩን ኣብ ገለ አፍሪካውያን ቁጥዐ ፈጢሮ እቲ ናይ ጀርመን ናይ ወፃኢ ጉዳያት ቤት ጽሕፈት ንኣፍሪቃ ከም ሰፈር እንስሳታት ዘገዳም ጥራሕ ምርኣዩ ዘሕዝን እዩ ዝበሉ ገለ ናይ ኣፍሪቃ ፖለቲከኛታት ርእቶታቶም ኣብ ትዊተር ክጽሕፉ ድሕሪ ምጅማሮም ከዓ ጀርመን እቲ ጽሑፍ ንኣፍሪቃውያን ንምቁንጻብ ዘይኮነ እቲ ምስሊ ናይ ሊዮፓርድ ዝተጠቐምናሉ ቀንዲ ምኽንያት ነቲ ንዩክሬን ክንህባ ወሲድና ዘለና ሊዮፓርድ ዝበሃል ዘመናዊ ታንኪ ንምግላጽ ኢና ነቶም ነዚ መልእኽቲ ብጌጋ ዝተረዳእኹሞ ኣፍሪቃውያን ድማ ይቕሬታ ንሓትት ኢሎም መንግስቲ ጀርመን ክሳብ ዝመጽእ መወዳእታ ወርሒ መጋቢት 2023 ንዩክሬን ኣዝዩ ምዕቡል ዝኾነ ሊዮፓርድ ዝተባህለ ታንክ ክህባ ምዃኑ ብመንገዲ ናይ ምክልኻል ሚኒስትሩ ኣቢሉ ድሕሪ ምግላጹ ቁጥዕ ሩስያ ሰማይ ዓሪጉ ይርከብ ጀርመን ነቲ ታንክ ንዩክሬን ክትዕጥቓ ዝወሰነትሉ ምኽንያት ክትገልጽ እንከላ ዩክሬን ነቲ ካብ ሩስያ ዝመጻ ወራር ንምምካት ክሕግዛ ከም ዝኽእልን ነብሳ ብዝግባእ ንምክልኻል ክጠቕማ ከም ዝኾነ ስለዝኣመነት እያ ነዚ ናይ ጀርመን ውሳነ ሩስያ ጀርመን ኣብ ኩናት ዩክሬን ብቐጥታ ከም ዝተሳተፈት ከይትቆፅሮ ፍርሒ ሓያሎ ፖለቲከኛታት እዩ ከይንቐኒ ጀርመን ግን ንሕና ሰራዊትና ብምልኣኽ ኣብ ድፍዓት ፊት ንፊት ክሳብ ምስ ሩስያ ዘይገጠምና ኣብቲ ኩናት ብቐጥታ ንሳተፍ ኣለና ኢልና ኣይነሓስብን ባህልቲ እዮም ሩስያ ድሕሪ ናይ ቁሪ ወቕቲ ኣብ ልዕሊ ዩክሬን ካልእ ሓድሽ መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ክትፍኑ ትዳሎ ከም ዘላ ይግለጸሉ ኣብ ዘለወሉ እዋን ምዕረባውያን ሃገራት ከዓ ንዩክሬን ንምሕጋዝ ዘለወን ቴክኖሎጂ በብሓደ ከውፃ ይጅምራ ከም ዘለዋ ይግለጽ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ትማል ሓሙስ 26 ጥሪ 2023 ውልቀ መላኺ እስያስን ሚኒስተር ጉዳያት ወፃኢ ሩስያ ሰርገይ ላቭሮቭን ኣብ ኣስመራ ተረኺቦም ኣብ ዓለማዊ ፖለቲካውን ዘቤታውን ጉዳያት ተዘራሪቦም ኣለው ኣብቲ ዝተኻየደ ርክብ እስያስ እቲ እንኮ ቀጽራዊ ዓለማዊ ፖለቲካዊ ስርዓት ንምፍጣር ዝነበረ ጉጉይ ሕልሚ ሙሉእ ብምሉእ ከም ዝፈሸለ ክገልጽ እንከሎ ነቲ ንዓለም ኣብ ሓደጋ ኣእትዋ ዝነበረ ዓብላልን መግዛእታውን ታሪክ ንምግታእ ምምካትን ውሁድ ጻዕሪ ክግበር ከም ዘድልን ምዝራቡ ናይ ህግደፍ ማዕከን ዜና ይጽብጽብ ብተወሳኺ እስያስ እቲ ኣብ ዩክሬን ዝካየድ ዘሎ ኩናት ንጹር መርትዖ ናይቲ ናይ ምግዛእን ምዕብላልን ጉጉይ ፖሊሲኦም እዩ ክብል ነቒፉ ጀርመንን ፈረንሳን ካብ 2014 ጀሚረን ንውግእ ይዳለዋ ምንባረን መራሕተን ኣረጋጊፆም እዮም ዝበለ ሚኒስተር ላቭሮቭ ሩስያ ዝወሰደቶ ናይ ሰላም ተበግሶ ምስ እስትራቴጂካዊ ድሌታቶም ስለዘይሰማማዕ ነቲ ኩናት ኣጓሃሂሮሞ ክብል ከሲሱ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ሩስያ ሰርጌ ላቭሮቭን ምክትሉ ሚካኤል ቦግዳኖቭን ዝርከቦም ላዕለዎት ልኡኽ ናይ ሓደ መዓልቲ ወግዓዊ ዑደት ንምፍጻም ትማል ሓሙስ ኣብ ወደባዊት ከተማ ምጽዋዕ ኣብ ዝኣተውሉ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ዑስማን ሳልሕን ኣመኻሪ እስያስ የማነ ማንክን ተቐቢሎምዎ ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ምስ እስያስ ኣብ ኣስመራ ዝተረኸበ ሚኒስተር ሰርገይ ሩስያ ኣብ ጸላታት ፀዓት ዕደና ቴክኖሎጂ ሓበሬታ ትምህርትን ጥዕናን ምስ ኤርትራ ክትተሓባበር ድልውቲ ምዃና ገሊጹ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ላቭሮቭ ምስ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ዑስማን ሳልሕ ኣመኻሪ እስያስ የማነ ገብረ ኣብን ሚኒስተር ሓበሬታ የማነ ሻርልን ኮይኑ ኣብ ማእከል ከተማ ኣስመራ ዝርከብ ናብ ሓወልቲ ፑሽኪን ብምኻድ ሕቋፍ ዕምባባ ምቕማጡ እውን ተገሊጹ ኣሎ ሕቡራት ሃገራት ኣብ መጋቢት 2022 ነቲ
روسيا قبل على أوكرانيا فتصم التورار نمخنن عبز غرب أمامه إيرترا أنتارت أمامه دمت ذهبت أنكو أفريقيا وتهجرة مبتحنا تي روسيا ويبعثلت أنكا كابز تاريخ ويشرك النتن تقع نزب الجس خون كابز غل تنتنت بوليتيكاي جاتو أتي كاب معربا عن هجرات تنت لون تقطن كجات موت أن حسرعة تقدف مثل روسيا زل وزم دنا أن حيا لي خير مهلاوي قلت كما رأي نايزي مثل كينات أوكرانيا بزتحاز أبزحالة في عامات روسيا زخنن وسانتات حبرات هجرات بمقوام تقع روسيا كابزحازا أربعة هجرات عالمنا إيرترا انكو أفريقاويت هجر كتكون سرعة تقدف سريح نيرو روسيا بوغنا عبي عالم لخاوي مدرخات نتي أبدع لي إيرترا زوسن إقاداتاتن تبتبات مكهزب أو مسالاتن كتكاو مصانحة أبي فلما نيزور حي أمبسادر إيرترا أب روسيا هاجرو مس روسيا زلوا وتهدراون تكنيكا ومتحققات كتكتصلوا مخانا نمعكن زينا روسيا تزاري بونيرو روسيا أبي دهساس ندادي خون كالوت معدنات عبي تراك تتساوت كم التخلون إتا أمبسادر أتن بيهونيرو بزي كازي أبي محبراو كوديات بزلوان متحققات حيا لإيرتراوين أبل على وعي تكالات مرتي روسيا إمهر اللو عمتاوي عسرة إيرتراوين نتمرتي لأخو خمزلو دما التدبلوماسينيا تقيسو بزي تحقوست أمريكا مسرعة تقدف كابزخون أوان العلي أبي كرة أتيا خمزلا زوتو مقلتي تاتي ملاختو سرعة تقدف نزنا يوكرين كنتا تتقيمو حلوف أفكار روسيا كوينو بمغرب أبي تسلقي معرباوين استندك محزنت كفتر مفتانو وتزم دناك أتسألنت كهلو خمزيك الردو بوليتيكاي اتنايز خونا حيال وغن تسقع كخوون ايدلن مسل زخونا تمحازيون كعبي ايدلن ناير اسا مركوسا بولوتيكا ايز خطال كبل تسنح سرعة تقدف ابز اوان كاب معرباوين روسيا تحشن النابلة نابيتو كحري نعزبو لنا ايرترا ابتحت حقدفن حجقا ابتحت روسيان اوشت سالسان كلتان عمتات زي مسل مسيلة خمزلا كل ايرتراوي ابقققز اخوينو زحمل لزولو حما اقات ام اخوينو لو كبرات خطات التمستيات بيتنا نلومي 27 تاريخ التشحن 23 زدالنا لكم تحستو مستيات بيتنا أبزي تزازي ملو تصبح بخلا رستخن الرخبينا كساب شعو سلام تصنحو مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من تصبرا استفال علي تصحفات تنك أساس المثلتاتن كعدم محتتاتن حيزا بذكار هاس كبرا بإننا ترعلوة التغرب مدبيا فوتي لساني من يوزع عطواني عيسجد عني عبطا قوت ملاخي قطا وخيقنا مستلي فتحي